اميد اٿم ته ڪو به مڻن جي لاڪر ۾ نه گهڙندو. عجيب آهي. ايلي ڇا آهي؟ هل ته ڏسون. هلون ٿا. هڪ تيجڙي؟ ها. هڪ نه پر پوريون ٺي. منهنجو خيال آهي ته جيتري جلدي ٿي سگهي ڏسون ته اندر ڇا آهي. نه، بيهو. ڪا شيء چمڪي پئي. نه! بيهو! ڇوڪريون، توهان اسان کي هڪ چيلنج ۾ ڊاسائي ڇڏيو آهي. تنهنڪري مان پين پنهنجي تيجوري کولينديس. ڪيترو زبردست آهي. مون کي اسنيڪرز ملڪ شيڪ مليو آهي. پر مان هي ڪين پيان. مذاق پئي ڪرين؟ توکي بس انجو ڍڪڻ کولڻو آهي. مون پاڻ ائين ڇو نه سوچيو؟ ڇا مان ائين چکي سگهان ٿي؟ بلڪل نه. هي مڻن جو شيڪ آهي، تنهنڪري مان ئي پيئنديس. ان کان سواء هي تمام لذيذ آهي. اهڙي لذيذ شيء مون کي پيئڻ گهرجي. لالچي! هاڻي مان توکي مزيدار شيء ڏيکارينديس. جيڪڏهن ڪاڪٽيل ايترو لذيذ آهي ته پوء انکي پڻن جي سڄي وڻن تي هاري ڇڏ. هي تون ڇا ڪيو؟ هي ختم ٿي ويو ۽ ان جو مطلب آهي ته هاڻي مون وٽ پيئڻ لاء ڪجهه به ناهي. هي انصاف ناهي. هاڻي مڻن جو وارو آهي تيجوري کولڻ جو. مڇي؟ ڪرن کي ڪاڪٽيل مليو آهي ۽ مون کي مڇي. هي ڪيتري گندي ۽ بدبودار آهي. هن کي اسان کان پري رکو. جلدي ڪر ۽ هن کي ڪئي ختم ڪر ان کان اڳ جو هي سڄي ڪمري کي بدبودار ڪري جي. جيڪڏهن مون کي الٽي ٿي ته هن جو ذميوار تون هوندو. اوه ڪيتري گندي آهي. نه مان سڄي مڇي نٿي ڪئي سگهان. پر توکي ڪئي پوندي. ٺيڪ آهي. واهه! مون کي صرف هن کي ڏسي الٽي پئي اچي. هي گندي آهي. توهان مون کي هي ڇو کارايو؟ هن مصيبت کي مون تان هٽايو. توهان ڇو پيو هن ڪلو؟ بهتر ٿيندو ته پنهنجي تيجي جلدي کوليو. مان متفق آهيان. وقت اچي ويو آهي. بس ايترو ئي؟ هڪ اسڪٽلز ٽاپي؟ پوء ته هي تمام لذيذ هوندي. عام ٽاپي آهي. عجيب آهي. واهه! توکي ڇا ٿي ويو آهي؟ ڇوڪريون، مون کي لڳي ٿو ته مون کي اسڪٽلز جو جنون ٿي ويو آهي. مان ننڍپڻ کان ئي ان جي بيمار ٿيڻ جا خواب ڏسندي هيس. زبردست! هاڻي مون وٽ بيشمار ٽاپيون آهن. ڇا مان به چکي سگهان ٿي؟ بلڪل. مزيدار. ڪيٽ توکي اک گهرجي؟ نه، هي گندي آهي. زبردست! هي واقعي واحد زبردست بيماري آهي. ڪيٽ، ڇا تون به چکي سگهين ٿي؟ ڇي، نه، ڪيتري گندي شيء آهي. ٺيڪ آهي، ٻئي رائونڊ ۾ مان پهرين تجري کولينديس. ڪهڙو نه سرپرائيز آهي. مون وٽ اڳ ڪڏهن به ايترا پاپٽس نه هيا. اهو به غير معمولي آهي. هي گمي آهن. ڇوڪريون، توهان ڪڏهن هي اٿو آهي؟ نه. ڇا هي لذيذ به آهن؟ بلڪل. هي واقعي غير معمولي حد تائين لذيذ آهن. مان جيتري جلدي ٿي سگهي هر پاپٽ ڪرڻ چاهيان ٿي. اوه ها، بس انهن کي ڏسو. ها، بس دل پئي ڇوئي ته سڀ ڪيون آهيان. منهنجو خيال آهي ته ڪيٽ کي اعتراض نه ٿيندو جيڪڏهن اسان گهٽ ۾ گهٽ هن جي بچيل پاپٽ مان هڪ چڪ کڻون. منهنجو خيال آهي ته هوء اعتراض نه ڪندي. نه، مان ڪنديس. ان کي هٿ لائڻ جو سوچجو به نه. هي سڀ منهنجو آهي. ٺيڪ آهي، مان ڏسان ٿي ته مون وٽ ڇا آهي. آه، ڪاش مون کي اها خبر نه هجي ها. مان دنيا ۾ سڀ کان وڌيڪ جيتن کان ڊڄندي آهيان. مون کي اهڙي سزا ڇو پئي ملي؟ توکي مون کي اهڙي سزا ڇو پئي ملي؟ مهرباني ڪري هن مصيبت کي مون تان هٽايو. بلڪل، هڪ بهترين خيال آهي. هڪ ننڍڙو وائڪيوم ڪلينر ڪيٽ کي بچائي وٺندو. اوه، شڪر آهي خدا جو. اوه نه، هڪ جيت اڃا نه نڪتو آهي. ڪٿي؟ ڪهڙو؟ بلڪل چپن جي مٿان. اوه، مان واقعي هڪ وساري ويس پر. ڪو ڳالهه ناهي. ڪيٽ، وائڪيوم ڪلينر کي ڇڏي ڏي. ان کي چمڙ بند ڪر. منهنجو ڪم ٿي ويو. مان ڪيترو سٺو آهيان. واهه! ڪيٽ، توکي پنهنجا چپ ڏسڻ گهرجن. تون هاري دير جهڙي پئي لڳين. बेन जी तकलीफ ते कला सठी ॻाल्हि नाही। अन ला तोकी ही जीटका ई ख़तम करा पवंदा। ही तुन छा कयो? केतिरी मुसीबत आहे, गंदा आहिनि, अनन खे परी करियो। ओ हा, अनकान बहितर आहे त ॾिसो तिजोरी में तव्हांजो छा इंतज़ार करी पियो। तन्हन करी मान हिक नज़र वझान थी। वाह, ही हथी को जादुई शरबत आहे। उम्मीद अथम त ही मुनखे दुनिया जी सब कान ख़ूबसूरत छुकरी बणाए छॾींदो। कहिड़ो अजीब एहसास आहे। ओह, मुनखे छा पियो थी? मेहरबानी करे मुनन जी मदद करियो। ओ, मां केतिरी नंदरी थी वई आहियां। मेहरबानी करे मुनखे मथी छकियो। केतिरी प्यारी आहे। मुंहिंजी दिलि पई चवे त हन ॿार खे प्यार करियान। ओ ओ वाह, हाणे मां ज़मीन ते सभ खां नंढड़ी छोकिरी आहियां। अन जा पंहिंजा फ़ाइदा आहिनि। मिसाल तौर हाणे पॉपिट केट हिकु आम ट्रैम्पोलिन आहे। ओ, हूअ केतिरी प्यारी आहे। मनन जी दिलि पई चवे त कीस हथ लायान। ओ, सूर पियो थी। दस्तुन मनन जी our सां छा कयो आहे? हन खे अन जो ॾंद भड़ो पवंदो। बसि आई नहीं। केट, तुन बि हिकु नंढड़ी छोकिरी खे जीत सां वढ़ंदी ॾिसण चाहिनि थी न? मनन जो ख़्याल आहे त ही तमामु दिलचस्प आहे। अचो अचो जूली, असांखे तो ते यकीन आहे। उम्मीद अथम त हूअ बची वेंदी। हा, अनकी पकड़ पकड़ अनकी। हा हा हा, जूली अज़ीम तरीन बेहर कटी वई। जूली, मुबारकुन हजन, ही तमामु ज़बरदस्त हुओ। छोकिरियुनि, ही सभु तव्हांजी मदद जी करी आहे। हन भेड़ी मनन जो छा इंतज़ार करी पियो? ओ न, मां बिल्कुल कच्चो गोश्त खाइण चाहियां थी। छोकिरियुनि, मां माफ़ी घुरां थी, पर इहा हद तां वधीक आहे। तव्हां लाइ हिकु प्लेट आहे ऐं बिस्मिल्लाह कयो। तुन केतिरी बदतमीज़ आहिनि। ही गोश्त नाही पर असल रड़ आहे। हन खे चक हणण बि नामुमकिन आहे। बसि, मुन लाइ तमामु घणो थी वियो। हिकु कड़ी ऐं कांटो तव्हांजी मदद कंदो। तननकड़ी हन खे खायो। ओ, मुनखे लॻे थो त मां कजे हटकान वधीक करी वियसि। हाणे मां प्लेट बि नथी खाए सघां। ठीकु आहे, मां मुनखे फरी कड़ी जो ख़्याल करण सबब जी करी ॾिनो हो। हन खे कचो खाइण ग़ैर हक़ीक़ी आहे। हिकिड़ी मुनखे बीमार करी छॾियो आहे। हाणे वधीक न खाए सघंदीसि। जूली, बहितर थींदो त तुन पंहिंजी तिजोरी खोलनि। ठीकु आहे, अचो त ॾिसूं। ऐं हे प्रासार जादुई लत हथी मनन जो इंतज़ार करी पई। वाह, एलाई ही कड़ो जादू करी सघे थी। ऐं मां केन मालूम करियां त ही लत छा कंदी आहे। तोखे बसि हन खे घमाड़ो आहे। मुनखे चक पिया लॻनि। मूं कजे बनाईस कयो। तो मुनखे तक़रीबन साड़ी चयो हो। दस्तुन छा कयो आहे? तो क्योंकि बेंजुन शियुन सारण ते शर्म नथी अची? ही प्राड़ी लत आहे, मां नायान। ओ, ही मुनखे नुक़सान पहुचाए लाइ बि तयार आहे। अचो त हन खे मेज़ ते रखून उन कान आग जो असां सभु सड़ी वयूं। केट, हाणे तनन जो वारो आहे तिजोरी खोलण जो। अहो त बिल्कुलु सच आहे। मां अंदरि छा आहे मालूम करण लाइ वधीक इंतज़ार नथी करी सघियां। ऐं अंदरि हिकु मज़ेदार शइ आहे। अचो त ही लज़ीद आइसक्रीम चकून। हथ परी रखो, मुनखे सिर्फ़ हिकु बाल्टी मिली आहे ऐं अती ऐन बि गहड़ी आइसक्रीम न आई। तनन करी ही मनन जी आहे। अहिड़ो चमचो खाइण लाइ बिल्कुलु मुनासिब न आहे। का वॾी शइ गहड़जी। हाणे हलूं था। उन्हाड़ी जी गर्म ॾींहंनि में आइसक्रीम खां वधीक बहितर का शइ न आई। असांखे घटि में घटि हन खे चटतड़ी न, पंहिंजूं ज़बानूं वापसि पंहिंजी वाट में रखो। लालची। केट, तोखे छा थियो आहे? हो कजे सख़्त थी वई आहे। हा, मां ॼाणां थी तो कीस मुकम्मल जमन खां केन बचाइजी। ही लत मद मदद कंदी। Thank you. छोकिरियुनि, तव्हांजी वॾी महिरबानी। तव्हां खां बसी मां हमेशा लाइ जमी वञा, पर हाणे मां सिर्फ़ सड़ी पई आहियां। बेहो आह, ही बचील गोश्त पचाइण जो हिकु बहितरीन मौक़ो आहे। कची गंदगी जी बदिरां मां हिकु लज़ीद कबाब कईंदिसि। मां बसि बुकी थियण वारी हुअसि। केट, तनन जी सरंदड़ हथ मुनखे बचाए वरितो। मज़ेदार, मूं वाकई लज़ीद गोश्त पचायो आहे। ऐं महिरबानी केट। ھاڻي معلوم ڪرڻ جو وقت آھي ته ھن ڀيري منھن جو ڇا انتظار ڪري پيو. واھ! نيوٽيلا سڀني کي پسند آھي ۽ مان به ڪا الڳ ناھيان. ھي ڏس تون ڇا ڪيو آھي. اوپس! ڪو مسئلو ناھي، مان ھن کي ھاڻي ٺيڪ ڪنديس. اوھ! سور پيو ٿي. ڍڪڻ کي پڪيڙڻ بند ڪر. مان ھاڻي ائين نه ڪنديس. ھاڻي مان صرف لذيذ نيوٽيلا کائينديس. جولي، تون چاڪليٽ ٽسٽ جا خواب به نٿي ڏسي سگهين. ۽ مان ھن کي چڪڻ ۾ ڪامياب ٿي. سڀ ڪيترا لالچي آھي. پر اصل ۾ مون کي به ھڪڙو به نه مليو. تمام سٺو. او ڇوڪريون، مون کي ھڪ مسئلو آھي. منھن جو ھٿ جاڙ ۾ ڏسي پيو آھي. ھن کي ٻاھر ڪڍڻ ۾ منھن جي مدد ڪريو. ھڪ دوست لاء انسان ڇا نٿو ڪري، چاھي اسان تمام لالچي ئي ڇو نه ھجون. اچو ھلو. بس ٿورڙو ئي بچيو آھي. آخرڪار. او، جار ۾ اڃا به ڪجهه پسٽ بچيل آھي، خاص طور تي اسان لاء. توھان جي مدد لاء وڏي مھرباني. مون سوچيو ته مون کي هٿ ۾ جار ڪڙي وڃڻو پوندو. او، هتي ڪجهه وڌيڪ آهي. ڪيٽ، هاڻي تنھن جو وارو آهي تيجوري کولڻ جو. ام، هن جي خوشبو سٺي ناهي. او نه! هڪ گندي ۽ تمام بدبودار پنير جو ٽڪڙو اندر منھن جو انتظار ڪري پيو. ڇوڪريون، هي منھن جي طاقت کان ٻاهر آهي. منھن جو خيال آهي ته مان ۽ جولي تنھن جي مدد ڪنداسين. بلڪل، اسان تنھن جي واٽ ۾ پنير وجهڻ ۾ مدد ڪنداسين. آهه، مون کي، مون کي خراب پيو لڳي. ڇوڪريون، هي واقعي گندو هو. مان، مان، مان تقريبن الٽي ڪرڻ واري هيس. جولي، تنھن جي تيجوري ۾ ڇا آهي؟ مان به معلوم ڪرڻ لاء تمام گهڻي دلچسپي رکان ٿي. اوه! اسان آخرڪار آزاد ٿي ويا آهيون. باربي ڊائي هميشه تفريحي ۽ دلچسپ هوندو آهي. تنھنڪري سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ خدا حافظ.